هو الله هو. حق حق مرشد پيارا ظاهر ڪر ڪارا ۽ اڇا ۽ ڪارا حق حق مرشد پيارا مرشد پيارا. الله هو. اچو بابا اچو مرشد کا ڌاڳا پيڙا وٺائي وڃو اچو اچو بابا مرشد جو ڪمال ڏسي وڃو بابا آهي ڪوئي سچو مرد. الله اچو اچو. الله. بصرا او بصرا پاڻي ته پيار. مئا ڪپڙا به پڙي استري ڪندو ٻارن جا وڃي اتي پي نڀاڳا. معنيٰ هاڻي تو ۾ سائين پاڻي جي اميد ڪونهي ان کان اسين ٻڏي مرون. هم. ها پوء وڃي ٻڏي مرو نه جهمڙائو ۾ ڪو پاڻي جي کوٽي آ نڀاڳا. هاڻي لڳي ٿو مرشد ڏانهن وڃڻو پوندو نڀاڳي لاء جيستائين تعويذ نه ڪرائيندس نه ايستائين ڪونه سڌرندو. وڃان ٿي مرشد ڏي. مريداڻي ڏي خبر ڪيئن آئي آهين؟ مرشد سائين آئون وڏي تڪليف ۾ آهيان منهنجو مڙس مون کي گاريون ٿو ڏي ماري ٿو جام ٿو ماري. ڪجهه دير صبر ڪر آئون ڀيڻا پڙهي لاهيان. حق حق مرشد پيارا ظاهر ڪر اڇا ۽ ڪارا ظاهر ڪر اڇا ۽ ڪارا. ٿي ويندا هينئر ئي ٿي ويندا. حق الله حق الله هو الله هو الله هو الله هو الله هو هل خرچي ڏي. اچو سائين خرچي. حق حق مرشد پيارا ظاهر ڪر اڇا ۽ ڪارا ظاهر ڪر اڇا ۽ ڪارا. هي وٺ تعويذ. اهو تعويذ پنهنجي ڏاٺ هيٺان هڻي ڇڏجان. جڏهن به تنهنجو مڙس اچي نه، جيڪا ئي توکي ڳالهه چوي نه، اها توکي هائو سان هائو ملائڻي آ. الله هو، حق مرشد پيارا، ظاهر ڪر اڇا ۽ ڪارا، ظاهر ڪر اڇا ۽ ڪارا. الله هو، خبر پئي دنيا وارن کي ته اسان جو مرشد ڪامل آ. الله هو، الله هو، الله هو. هاڻي وڃ مريدياڻي، ههڙا نوٽ جلدي آڻ. حق حق مرشد پيارا ظاهر ڪر اڇا ۽ ڪارا. الله حق مرشد پيارا ظاهر ڪر اڇا ۽ ڪارا ايئن نوٽ اچن ڳرا دمادم مست قلندر. الله هو الله هو الله هو الله هو. مشڪرا مشڪرا موٽي آيا مشڪرا. اسران اڄ ڪيڏانهن وئي؟ نظر ئي ڪونه ٿي اچي. سائين پاڻي. يار ڪمال ٿي ويو اڄ ته صفا مائي سڌري وئي. الله الله. مرشد سائين هاڻي منهنجو مڙس مون سان ڪو ٿو وڙهي. هاڻي ڪرائي خرچي پو. اچي سائين. الله. وڃ مريداڻي وڃ. الله. مرشد چئي ڇڏيو تنهنجا ٻيڙا پار آهن وڃ. اٿي وڃ. الله. الله. حق مرشد پيارا ظاهر ڪر اڇائين ڪارا ظاهر ڪر اڇائين ڪارا واه مرشد. الله الله نڀاڳي ڪم سڀ تو ۾ هيا.